منهنجي اڱڻ تي آء سهڻا، توکي هار پارايان مان. وه واه وه واه وه واه وه واه اڄ ته سڀني مندن جا گل منهنجي اڱڻ تي امري پيا آهن. مون کي ته گوبيء جي گل کان سواء ٻيو ڪو گل نظر نٿو اچي هتي. نه نه گوبيء جو گل وري ڪاٿي آ؟ ويهه هاڻي ويهه ويهه. تون جو آهين موڙي تي ائين ويٺو آن جيئن ڪونڊي ۾ ٻلو ڪري پيو. مان توهان جي تعريف ٿو ڪيان، توهان وري مون سان چرچا ٿيون ڪيو. پنهنجو ٻوٿ ڏٺو اٿو؟ ها ها ڌنو، ڏٺو اٿم. ڄڻ گلشن ۾ گلاب ٽٽي پيو آهي. صاحب، هاڻي چرچا گهڻا ٿي ويا، هاڻي اسان جو عرض ٻڌ نه. ٻڌايو، عرض به ٻڌايو، فرض به ٻڌايو ته مون کي ڪرڻو ڇا آهي؟ چاچا ڌنو، اسان جا مڙس پوليس ٻڌي وئي آهي، اهي ڇڏائي ڏي اسان کي. گهڻا مڙس اٿئي؟ ٿيڻ وارو ته هڪڙو ئي آهي، باقي اميدوار ته گهڻا ئي آهن. اهو ڊرامي جو ڊائريڪٽر ته اميدوار ناهي نه. ها، خواب ته اهو به ڏسي پيو. صاحب، اسان جي مڙسن کي نه پوليس خامخواه گرفتار ڪري وئي آ. تون به ائين ئي ٿي چوين؟ اسان جي مڙسن کي؟ تون به جمع ۾ ٿي ڳالهائين؟ سچ زبان تي اچيو ٿو وڃي. اسان جو مطلب آهي ته مٺل، گلو ۽ مون وارو پاڏو الو ٻڌجي ويا آهن، اهي ڇڏائي ڏي. ٺيڪ آهي، ٺيڪ آهي. توهان جهڙيون خوبصورت ڪراڙيون آيون آهن، اوهان جو اڇو منهن ته ڪبو نه. منهنجو مطلب آهي ته اوهان جا جيڪي به مڙس آهن. جيڪي؟ انهن کي جلدي آزاد ڪرائي مان وٺي ايندس. ابا ڪالمن کي رحم نه آيو اڙي موالي جا هڏا گوڏا ڀڄي پنهنجي در تل جي ترس ترس يار حوالي آهين يا حوالي جهڙو ڪو ٻيو لوسي آهين ادا مان اهو ئي لوسي آ منهنجي چوڻ جو مطلب آ ته مان حوالي آهيان بس رڳو آٿر مٽيل آهن ادا. پوء بيهه ته تنهنجي آجيان ڪيائون نه. انڌو آهين الائي ڇا؟ بيٺو ته آهيان. اڙي اسان جا سيل ئي سڙي ويا آهن. ترس ترس توکي هار پارائي. هاڻي تون اسان جي پويان اچ. هل ادا وڏا. ادا جمن. جي ادا عيدن. پوء هاڻي شروع ڪيون. اڙي مان توهان جو ڪهڙو پيء ماريو آ جيڪو مون کي مارڻ جو ارادو ڪيو اٿو. نه نه ڳايون ٿا ادا جمن. جي ادا عيدن. موالي وڄاء ڀلا ڪلواڙو ته هو جمالو ڳايون. ها ها ٻيلي پادرن مون کي صفا هيڻو ڪري وڌو آ. ائين ڪو ڳايو ته روح کي راحت ملي. او جنهن جا پير پنج سير لا. او جمالو. جنهن جي منهن ۾ آ ڌوڙ لا. او جمالو. جيڪو لوسي نمبر ون آ. او جمالو. جيڪو پير سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.